السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے دوست خیریت نال ہوسن۔ اڄ دا کریندے ہیں ولاگ شروع۔ اڄ میں ڳیا ہاں تھوڑا جیہا کچے دے علاقے دے وچ مچھلی دے شکار دے اُتے۔ اتھوں دے مکان تہاکوں ݙکھلیندوں کینجھے روپ دے وچ ہوندن بیک کیمرے نال۔ اے تہاکوں بالکل ہی نظر آندے پئے ہوسن۔ اتھاں سامݨے نظر آندا پئے جیڑھا اے ہی حساب دے وچ اتھاں مکان ہوندن۔ بالکل ہی سادے ماحول دے وچ بہت خوبصورت اور رہݨ۔ اے دوستو، سامݨے جیڑھی جگہ نظر آندی پئی ہے، دریا دا وچلا حصہ ہی ہے۔ جی ہاں۔ اے سامݨے طاہر بھائی ہوݨی دریا دے پاݨی دے وچوں نماز ظہر دا وضو کریندے پئن۔ میرے پیارے چاچو ڈاکٹر یاسر عرفات۔ طاہر تے تاڑی یار۔ طاہر۔ ہاں۔ شکار دی چس دوستو اپݨی ہی ہے، بالکل ٻہوں مزہ آندا پئے ساکوں، اساں شکار دے اُتے ودے ہیں، ٻہوں مزہ آندا پئے، بڑا مزہ ہے شکار دے وچ یار، بڑا مزہ ہے۔ پاݨی یار ٻہوں ٹھڈا ہے، پاݨی ٻہوں ٹھڈا ہے، ایویں جا توں اساں اوں جیڑھے جھڳی تے ٻیٹھے ہاسے اتھائیں تھوکن چاہ بݨا تے اے جیڑھے مچھی مریندے ودے ہن دوست ساݙے، انہیں واسطے چاہ چا آیوں اساں۔ دوست چاہ پیندے پئن، پی کے ولاگ اُتے ڄلدے ہیں۔ جی تے دوستو، اساں کشتی دے اُتے روانہ تھی ڳئے ݙوجھی سائیڈ دے اُتے۔ اڳوں تاں کشتی دی آواز وی سݨ ویندے ہیں، کیڑھے روپ دے وچ ہوندی ہے۔ تے بالکل ہݨ پاݨی دے وچ اساں ویندے پیوں۔ میرے پیارے چاچو ڈاکٹر یاسر عرفات، او وی ساݙے نال ہن۔ تے پہلے تساں انہیں کوں ڄاݨدے وی ہوسو، فورٹ منرو مین مارکیٹ دے وچ جیڑھا میڈیکل سٹور ہے، انہاں دا ہی ہے یاسر میڈیکل سٹور۔ او دوستو، رات دا شکار دا حال گھنو اپݨے چاچو کنوں۔ 3-4 کلو لڳے سن۔ جا۔ وہ رات پکا دے کھادے سے، سویرے جوان مشکی تتر ہک مار آئے۔ ناشتہ وہ بݨائے سے۔ اچھا، چلو گزارا تھی پئے۔ ہاں۔ اڄ ہݨ اللہ کرے۔ انشاءاللہ اللہ کرے۔ کل تاں 5 وڄے آندے پاݨی وچ بیٹھا۔ ݙو دفعہ جال مارے سے۔ ہݨ ہی پہلے ہا زمین کوئی نہ ہا۔ ابے تیرے کوں چھوڑ آئے اُݙے۔ جا۔ Motor cycle. ماشاءاللہ دوستو، سارا ݙینہہ دی محنت دے بعد ٹائم تھیندا پئے تقریباً عصر دا، ہݨ شکار ساݙا بݨ ڳیا الحمدللہ۔ تہاکوں وی ݙکھلیندوں۔ اے توں مچھی ݙیکھ، ایہو کجھ انعام بݨدے۔ بسم اللہ پڑھ۔ ݙیکھ چاچا، ݙیکھ۔ بسم اللہ، مولوی دے چوے نہ تے ایویں ہک ہتھ نال۔ ݙیکھو جی، ݙیکھو۔ اے سی ماشاءاللہ اڄ دا سارا شکار ہے۔ بھاویں پاݨی ہے۔ مچھی اُتے آئی کھڑی ہے۔ انگارا ہے۔ ماشاءاللہ۔ نہ کر، ایویں رسک نہ گھن۔ ہیں؟ پریشا جمپ، صحیح ڳالھ ہے۔ کئی دفعہ ݙٹھے تے۔ چکدا پئی۔ ہاں۔ دوستو، ایندا اے جمپ مارݨ دا ٻہوں خطرہ تھیندے، اس وجہ توں اساں اینکوں حالی بوٹ اُتے ݙتی کھڑوں، کیونکہ ولا اتوں کپڑا جھلیندوں، بعد ولا تہاکوں بیک کیمرے نال ایندا مزید لمبا فوٹو ݙکھلیندوں۔ اے تقریباً ہے 8 توں 10 کلو دا ہے۔ چادر اتوں جھلیندے پن، تہاکوں ولا بیک کیمرے نال اساں ݙکھلیندوں۔ تلے ٻہہ تے بڑا۔ ہاں۔ بݨ ڳئے؟ جا۔ چلو، ہیں؟ جا، جا۔ چلو، بس۔ سرکے چ پا جا پچھوں، سرکے چ۔ دوسرا، اُتے کپڑا کر تے بھلا پائی، سچی لڳدے۔ چنڳا شکار ہے چاچا۔ ہاں۔ واہ واہ، کیویں؟ شکار لڳ ڳیا۔ ہاں۔ مزہ آ ڳیا۔ اے جی اڄ دا شکار ہے ساݙا۔ اڄ دا ہی میں آ ڳیا شکار۔ ہاں۔ تیرا ہے۔ تیرا ہے، ہاں۔ تیرا۔ پتہ نہیں کݙاں دا، کتھوں شودا رلݨ پیا۔ تقریباً اے ایندا وزن 8 توں 10 کلو وزن ہے۔ گٹو پا یار۔ گٹو اچ پا ہݨ۔ ہݨ مٹھا ہے۔ اے چاچے میرے دی خوشی ݙیکھو، ماشاءاللہ، کتنا سویرے دی محنت دے بعد تقریباً چوکھا ہوسی سئیں 8۔ ہاں۔ موسیٰ توں تاڑیں۔ ہاں۔ شکار توں دوستو واپسی آئے ہیں ول تے اے ہݨ اپݨے لکڑی نال چاتی ڄلدوں۔ کیونکہ ٻئی ساکوں اتھاں تنگی نہ ہووے۔ اے اڳوں شکار ڄلدن چاتی، چاچو میݙا یاسر تے طاہر بھائی ہوݨی، موسیٰ۔ اے اساں سارے دوست رل تے پئے ہیں بݨیندے فوٹو مچھلی دا، کیونکہ ٻہوں وݙا شکار ہے، تے ہیں وجہ توں باقی وی اڳوں دوست بݨیندے پن، تہاکوں ݙکھایا۔ کرا ویڈیو بݨاؤ۔ ہاں۔ بس۔ ہاں، اڳتے تھی آؤ، کٹھے تساں کھڑ ونڄو۔ چاچا، تساں تھی آؤ۔ سارے، سارے۔ طاہر آ ونڄ توں ہی۔ بس کافی ہے۔ ویڈیو بݨاواں، تصویراں؟ جا، جا، بس۔ ہاں، سدھے تھیو۔ ہݨ بھاڄی بݨاوݨ واسطے شکار کوں پئے ہیں کٹیندے۔ موسیٰ دیکھو ابھی تیرا کو بھی دیکھو۔ نہ، نہ، او ہر اپݨے فنکشن چاڑھݨی ہوندی ہے نا ویڈیو، ہر، ٹھیک ہے نا؟ جی موسیٰ، بھائی یک کنوں یہ 32 کنوں یا دو چار کنوں تے داری دے موسیٰ۔ او موسیٰ۔ 2-3 منٹ دی موسیٰ بݨا تے، توں ویڈیو والا۔ 2-3 منٹ، نہ، ہاں۔ جلدی پیا۔ کہاڑی کیا نہیں؟ کہاڑی ہووے نا، اوندے نال ٹھیک ہوندی۔ نہ، نہ، کہاڑی نال بھنݨا پوسی۔ بعد یار سارے دوست آکھسو تساں ساکوں صلاح ہی نہیں کیتی کھاوݨ دی۔ جئیں دوست مچھی کھاوݨی ہے او آ ونڄے، بالکل بلا جھجک آ ونڄے۔ اے دوستو، جتنا فری مذاق بٹ ہے، اے اساں اپݨے تک ہی ہاسے۔ تساں تمام دوست مائنڈ نہیں کرݨا وی، جتنا او سارے مائنڈ نہیں کرݨا، اے اساں آپت مذاق بٹ فری کیتی ہے۔ ہاں۔ کیا ہے؟ لائٹ ہݨ ٻل ڳئی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تساں سدھے تھی آؤ۔ حجر کوں سدھے تھی، توں ہݨ کوں تھکیڑا چا۔ اور تے تڑا ہے ذرا۔ فضل کوں سدھے تھی تے فضل کوں نے آکھݨا کائنی۔ ڳالھ تاں ہوندی ہے۔ اے سزا ہݨ تے ردھے پکے the time ہے، ہݨ کیویں سدھے پٹھے تھیووں؟ کھانا چا جا۔ ہݨ تاں تیل منڈوائی بیٹھے۔ ہݨ تے دند لکا پئے اپݨے۔ کیوں؟ کوئی ٹینشن کائنی۔ چاچے تے ݙے کی ݙئی ݙئی۔ تھوڑی اور تے میݙے فوٹو ݙیو۔ نہ، نہ۔ ہاں، اے۔ ہاں۔ اوئے ݙے لائٹ تاں ݙیو۔ لائٹ تے کر، ہاں، او ٻیا کم کرݨا پئے۔ کیا جا تیرا فوٹو ہے پیا؟ بھلا چپ کر۔ او ہوں چاچے دا۔ اکھ رتی کر تے ایویں۔ آخری فوٹو تے تیرا بݨائی ونڄے، ہیں طارق؟ ہاں، تاݨی سدھا تاݨی۔ آخری والا بݨاویں جلے پہلی بھر تے پہنچی۔ ہاں۔ نہ، نہ، اتھے ہی ٹھیک ہے۔ اے صبح صبح دا ناشتہ کیتے تھے تے ناشتہ کر تے تساں ناشتہ بالکل ݙٹھے پچھوں پکدا پیا ہئی۔ ناشتہ کر تے ہݨ گھر دو روانہ تھیندے پئے ہیں۔ ݙیکھ گھندوں، گندیاں تاں ݙو سامݨے لاتن، سراݨے دا پتہ کائنی، سراݨے پتہ کرے۔ سراݨا پتہ ہے کہ پتہ ݙو ہن۔ ہک سراݨا ہے۔ چلو۔ بس ہݨ اتھوں روانے تھی آئے ہیں کشتی دے اتے، کشتی دا سفر کریندے پئے ہیں۔ ڄلدے ہیں کشتی تے، اڳوں تے تہاکوں سیر کرویندے کشتی تے۔ ایں ویڈیو دا کریندے پیوں اتھائیں اینڈ، تے ملسوں ول نویں ویڈیو دے وچ۔ تب تک کے لیے اللہ حافظ۔